اکسیدها چیست؟ ماده های مرکبی که از دو الیمنت عبارتند و یکی از آنها اکسیژن می باشند اکسید نامیده می شود. مثال کلسی آ، H2O، P2O5 و غیره ها. اکسیدها به سه گروه کلان جدا می شوند: اساسی، امفوتری و کسلاتگی. اکسیدهایی که به آنها اساسها موافق می آیند اکسیدهای اساسی نامیده می شوند. مثال نتری 2آ، کلسی آ و غیره ها. اکسیدهایی که وابسته به شرایط هم خاصیت اساسی و هم خاصیت کسلاتگی خود را ظاهر می نمایند اکسیدهای امفوتری نامیده می شوند. مثال آلومینی 2O5، سینک آ و غیره ها. اکسیدهایی که با آنها کسلات ها موافق می آیند اکسیدهای کسلاتگی می نامند. مثال P2O5، کلور 2O7، N2O5 و غیره ها. کسلات ها چیست؟ ماده های مرکبی که از اتم های هیدروژن و از باقی مانده کسلاتگی حاصل شدند کسلات نامیده می شود. مثال H2SO4، H کلور، HCPO4 و غیره ها. از روی مقدار اتم های هیدروژن کسلات ها یک اساسه و بسیار اساسه می شوند. یک اتم هیدروژن دارند کسلات های یک اساسه نامیده می شوند. یک چند اتم هیدروژن دارند کسلات های بسیار اساسه نامیده می شوند. کسلات ها از روی ترکیب اکسیژن دار و بی اکسیژن می شوند. در ترکیبشان اکسیژن دارند کسلات های اکسیژن دار، در ترکیبشان اکسیژن ندارند کسلات های بی اکسیژن نامیده می شوند. نمک ها چیست؟ ماده های مرکبی که از اتم های متل و از باقی مانده کسلاتگی حاصل شدند نمک نامیده می شوند. مثال لیتی 2SO4، نتری کلور و غیره ها. نمک ها را به چند گروه جدا می کنند. نمک ها را اساساً به 5 گروه جدا می کنند: نمک های میانه، نمک های ترش، نمک های اساسی، نمک های دوچنده و نمک های کمپلکسی. نمک های را که تنها از اتم متل و باقی مانده کسلاتگی عبارتند نمک های میانه می نامند، یا نمک های را که آنها ضمن در مولکول کسلات ها پره به اتم های متل ها عوض شدنی همه اتم های هیدروژن حاصل می شوند نمک های میانه می نامند. مثال سلفت لیتی، کلورید نتری و غیره ها. نمک های را که در مولکول آنها بغیر از اتم متل و باقی مانده کسلاتگی باز اتم های هیدروژن موجودند نمک های ترش می نامند، یا نمک های را که آنها ضمن در مولکول کسلات ناپره و اتم های متل عوض شدنی همه اتم های هیدروژن حاصل می شوند نمک های ترش می نامند. مثال هیدروفسفات کلسی، هیدروسولفات نتری، دیهیدروفسفات نتری و غیره ها. نمک های را که در مولکول آنها بغیر از اتم متل و باقی مانده کسلاتگی باز هیدروژن
сулфатҳо мавҷуданд, намакҳои асосӣ меноманд. ё намакҳоеро ки онҳо зимни дар асос нокурра ба боқимондаи кислотагӣ иваз шудани гидросогурӯҳ ҳосил мешаванд, намакҳои асосӣ меноманд. мисол гидрооксофосфати калтсий, гидрооксосулфати натрий ва ғайраҳо. намакҳоеро ки дар молекулаи онҳо ду атоми металл ба як боқимондаи кислотагӣ омадааст, намакҳои дучанда меноманд. ё намакҳоеро ки онҳо зимни дар молекулаи кислотаҳо ба атомҳои ду металли гуногун иваз шудани ҳамаи атомҳои гидроген ҳосил мешаванд, намакҳои дучанда меноманд. мисол ортофосфати калий натрий, сулфати калий алюминий. намакҳоеро ки дар молекулаи онҳо атомҳои комплексӣ мавҷуданд, намакҳои комплексӣ меноманд. асос чист? моддаҳои мураккабе ки аз атомҳои металл ва гидроксогурӯҳ яъне гурӯҳи OH иборат аст, асос номида мешавад. мисол калий OH, натрий OH, калсий OH ду маротиба ва ғайраҳо. асосҳо инчунин мешаванд асосҳои дар об ҳалшаванда, яъне ишқорҳо, ва асосҳои дар об ҳалнашаванда, яъне гидроксидҳо.